السلام عليكم ربي، اشرح لي صدري ويسر لي امري واحلل عقده من لساني يفقه قولي. ربي زدني علما، ربي زدني علما. بسم الله يا رحمن الرحيم. فقاف قاف لام ميم نون واو ها همزة يا يا. فقاف قاف لام ميم نون واو ها हमजा या अगर आपको मेरी वीडियो अच्छी लगी ना तो लाइक और शेयर और सब्सक्राइब करना।